السلام علیکم۔ ہائی گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا ممتاز شام اور تساں یوٹیوب چینل تے پئے وے ممتاز شام نوتک۔ تساں سب توں پہلے ٻجھو اساں کتھاں ویندے پئے ہیں، لیکن تہاکوں پتہ نہ لڳسی اساں کتھاں ویندے پئے ہیں۔ تہاکوں تھوڑا جیہاں حوالہ ݙیوں چا۔ واتی ٻجھو تساں کتھاں ویندے پئے ہو، تہاکوں چانس ممتاز شام ݙیندے۔ لیکن ممتاز شام تہاکوں آپ ݙسیندے بھئی کتھاں ویندا پئے۔ اڄ توں تقریباً 4 ݙینہہ پہلے، 4 ݙینہہ تھئے نا؟ ہاں۔ 4 ݙینہہ پہلے اساں آئے ہیں پیر پراٹھاں آلی جاہ تے منت منݨ۔ ساݙی اللہ تعالیٰ دے طفیل تے پیر دی دعا نال ساݙی منت تھی ڳئی ہے پوری۔ اساں تھی ڳئے ہیں، منت جیڑھی منی ہے اوندے تھی ڳئے ہیں کامیاب۔ اساں ویندے پئے ہیں پیر دی قبر تے، اے ایندے وچ ہن پراٹھے۔ او جیڑھا ساݙا پیر ہے نا، او ہے، یعنی کہ اوندے پراٹھے منݨے پوندن۔ تے پراٹھے سارے تھی ڳئے ہن، منت منظور تھی ڳئی ہے، او یعنی کہ ریجیکٹ نہیں تھئی۔ تے او ہݨ منظور تھی ڳئی تے صاف ظاہر ہے ساکوں پراٹھے اوندے پیر دی قبر دے اتے نیوݨے۔ پیر دی سویرے ݙو ترے مس کالاں آئی ہن، بھئی ممتاز شام، منت تہاݙی اساں پوری کر چھوڑی ہے۔ تے اڳے میں پیر دا 80 پراٹھا میں ݙیوݨا ہے۔ یعنی کہ بعد میں آکھیا چار پنج ݙیواں چا، چلو بوجھ ہلکا تھی ویسی۔ نتاں 6000 توں کݨک ٻوری ہے تے ڳٹو تقریباً لڳسی میں آٹے دا۔ بھائی میں کر کے نا پنج پنج کر کے تے ہݨ میں منتاں لہاوݨ آلی کریندا پیاں۔ پیر دی قبر دے نال ودے ہیں، مزار دے نال ودے ہیں۔ جیلے اتھاں پہنچسوں تہاکوں پیر دی قبر دا تہاکوں زیارت وی کرویسوں تے پیر دی قبر تہاکوں ݙکھیسوں وی سہی تے نالے تہاکوں تھوڑا ٻلا دیسی ماحول وی ݙکھیسوں۔ اوئے، توں اتھاں مل تے گھاہ کپاندا ٻیٹھیں؟ کھڑ میں تیرے پیو کوں ݙسیندا۔ توں پٹھاݨا کوں توں ایݙے ہی کم تے لئی کھڑا ہے۔ چنڳا نہ کریندا پیا۔ 8000 دا ڳٹو ہے ڈی اے پی دا، 8000 دا۔ 8000 دی کنال ہے۔ اساں پیر معزز پیر دی مزار تے ویندے پئے۔ اے ہے دیسی ماحول۔ ڄلدا ہے؟ تیکوں روٹی کھواؤں؟ اچھا، کپ ڳیا۔ اچھا، میں تیکوں سݙیندا، کھڑ، اتھاں حال تھوڑا پہنچ کے سݙیندا۔ اساں پیر دی قبر دے نزدیک آئے ودے ہیں تے جوں ہی مزار دے اتے پہنچسوں تے تہاکوں اساں ݙکھیسوں، تہاکوں زیارت کرویسوں پیر دی۔ تے اے یعنی کہ پراٹھے ساݙے تیار ہن، ساݙے نال ہی۔ ناشتہ اساں کوئی نہیں کیتا، 11 تھیندے پئن۔ اساں اتھائیں پیر دی مزار دے اتے ناشتہ کریسوں، کیونکہ منت ساݙی ایہو جہی ہئی نا، بھئی جیڑھا پیر دی قبر دے اتے، مزار دے اتے منت منیندا ہے، او ایہا منیندا ہے، میں پراٹھے ݙیساں۔ تے ساݙی اے مراد ہے، ساݙی اے منت ہے، تے توں پوری کر۔ اساں آئے ہاسے 4 ݙینہہ پہلے منت منݨ، پیر ساݙی منت ریجیکٹ نہیں کیتی، قبول کر گھدی ساݙی درخواست۔ او ساݙی یعنی کہ نا جیڑھی خواہش ہے پوری تھی ڳئی ہے۔ تے ہݨ اساں پراٹھے پکوائی ودے ہیں، نال انڈے وی پکوائی ودے ہیں۔ تے انڈے پکوائی ودے ہیں، وسݨ آلے انڈے ہن تے ݙوجھا ہے فرائی انڈا، کیونکہ بعد میں آکھیا پیر اعتراض نہ کرے نا۔ شعیب حسن حالے کونی ہے؟ او آہدے بور تے ویندا پیا لڳے۔ ایݙے نہیں آندا؟ او آہدے تھیں کھا کے میں نہیں چاہیے۔ ہاں۔ با اݙے میں تاں نال آیا۔ نہیں، ڄلدے میں گھاہ کپݨا۔ توں ٻکری دا گھاہ کپ۔ اچھا۔ اے ہک منٹ۔ مزار دے اتے اساں پہنچ ڳئے ہیں، پیر دی مزار دے اتے پہنچ چکے ہیں۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے ہیں پیر دی ویڈیو، مزار دی ویڈیو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے جی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دا شکر۔ باقی جی طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے جی صاحب۔ اچھا، ساݙی تاں ہئی منت۔ جی، جی۔ اس پیر کول، پیر پراٹھا والا مشہور ہے سارے جانے، جیڑھا سارے علاقے نا نوتک۔ جی، جی۔ اس دے وچ پیر پراٹھا والا سارے کول مشہور ہے۔ جی، جی۔ تے باقی سارے جانے کہ اتھاں کوئی منتاں وغیرہ ہوندی ہن۔ ہاں، بالکل۔ بزرگ ساکوں ݙسیندے ہن بھئی اتھاں پیر پراٹھا والے مزار تے منت منو تو پوری تھی ویندی۔ جی، جی۔ تے اساں آئے ہیں منت ادا کرݨ، ساݙی منت تھی ڳئی پوری۔ ماشاءاللہ۔ تے اساں تھوڑا جتنا نا ایں پیر دے بارے انفارمیشن ساکوں ݙیو ہا، کیونکہ تساں سید وی ہیوے، جی، تے نال ہی تہاݙا گھر ہے پیر دے مزار دے۔ جی، جی۔ تے اس توں ساکوں تھوڑا جتنا ایندے بارے ݙساؤ ہا بھئی اس پیر دا ناں کیا ہے؟ ایندا ناں ہے جی، اس دے آوݨ دا سبب۔ محمد رفیق شہید ہے ناں اس دا۔ اچھا۔ سارے بزرگاں توں پہلے دا آندا پئے جی، ݙاݙے بابے دے ٹائم the. اچھا۔ جی، جی، اے اتھاں مقصد ہے پاݨی آندے ہن۔ ہاں۔ تے اوں حوالے نال مقصد ہے کہ اے کہیں جاہ دا شہید ہے، یعنی اے معلوم نہیں کیڑھی جنگ دا شہید ہے۔ اچھا، اچھا۔ اے معلوم نہیں کہ کس قسم دا شہید ہے۔ اچھا۔ یعنی راہ للہ دا شہید ہے۔ شہید ہے۔ تو او مقصد ہے کہ سارے بزرگاں دے مقصد ݙاݙے ہوݨاں کوں خواب وچ ملے ہن کہ میں تہاݙے رقبے چ آیا ہویا پاݨی دے وچ، تے میری جگہ جیڑھی ہے نا جی خشک ہوسی۔ اچھا۔ جی، جی۔ باقی ایݙوں اوݙوں سارا پاݨی ہئی، لیکن اے جگہ خشک ہئی تے اتھاں ہی مقصد ہے میری مزار بݨا ݙیو۔ اچھا۔ جی، جی۔ تے جیڑھی کوئی منت منیسی، ہاں۔ او انشاءاللہ خدا دے ذات دی طرفوں پوری ہوسی۔ پوری ہوسی۔ جی، جی۔ و اتھوں جیڑھا ہے نا جی، مقصد زیادہ ہی نہ آکھا بھئی جیڑھا کوئی زیادہ نہ پھرے، دیگاں وغیرہ یہ وہ، ہاں۔ پراٹھے چا منے، نمک چا منے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے نا؟ یعنی نمک دا میں سݨدا۔ جتنی استطاعت ہووے۔ ہک پیکٹ بھئی نمک دا۔ اچھا، کوئی مصیبت ہے، او نمک دے نال ختم تھی ویسی، نمک آلی کار۔ تے جیڑھے مقصد ہے کہ اوں کہیں دی اولاد کونی، کوئی بیمار ہے، او پراٹھے آ کے ݙے ݙیوے۔ جیڑھا استطاعت رکھدا ہے، او دیگاں چا پکاوے۔ ہاں، ہاں، ہاں۔ یعنی اے منع کونی، جتنی استطاعت ہے۔ ہاں۔ جی ہاں۔ زیادہ تر اپیل کریسو بھئی ایندی تعمیر دے کیتے۔ زیادہ تر جیڑھا نا جی، زیادہ تر انہاں دے جیڑھا نا جی پراٹھاں والا پیر مشہور ہے، زیادہ تر۔ ہاں، سارے بزرگاں دے دور دا ہے۔ حالانکہ پہلے تاں مقصد ہے سارے مہاجر لوگ ہی نہ منیندے۔ اچھا۔ پٹھان لوگ ہی نہ منیندے۔ اچھا۔ ایں ٹائم پٹھان زیادہ آندن، اتھاں منتاں منیندن، انہاں دیاں پوریاں تھیندیاں۔ ہاں، منتاں پوریاں تھیندیاں آندن نا۔ ݙو چار بندے ایسے ہن کہ جنہاں دی اولاد نہیں ہوندی، او اولاد واسطے من کے انہاں صاحب اولاد ہو ڳئے۔ اچھا، کجھ ایسے ہن جیڑھے ملتان تک ہسپتالاں چوں نشتراں توں ایݙے اوݙے لا علاج تھی ہن، اتھاں آئن، انہاں دھاڳا تربت تے پیمائش کر کے ڳوڑھی پئی۔ تے او ڳل دے وچ پایا چا، ہاں، او صحت یاب ہو ڳئے۔ صحت یاب ہو ڳئے۔ ہاں، یعنی اللہ دی ذات دی طرفوں جیڑھا نا جی انہاں دی پہنچ ہے۔ پہنچ ہے۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ باقی اے ہے کہ مقصد ہے کوئی منے ہی اے پیر ہے، نہ منے ہی پیر ہے۔ پیر ہے۔ یعنی عقیدے دے حوالے نال، ہاں۔ ہر قسم دے حوالے نال، یعنی کہ اے اللہ دا مقرب بندہ ہے، صحیح۔ عبادت گزار بندہ ہے۔ ہاں، ہاں۔ تے ایندی مقصد ہے سارے اے پیر عبدالستار شاہ ہئی، اوں منت منی ہئی، پہلے کچی ہئی اس دی قبر۔ اچھا۔ اوں پکی بݨا ݙتی۔ اچھا۔ وت اے مقصد ہے ہک دفعہ ٻہہ ڳئی، وت اساں ہݨ اے پچھلے ݙیہاڑاں دے وچ وت پکی کرائی ہے، لیکن وت اے مناسب نہیں ٻاہندی پئی۔ ہݨ اے ساݙا اے ہے کہ پروگرام بھئی ایندی چار دیواری تے اتے ٹائل لاوݨ دا پروگرام ہے اللہ دا۔ ٹھیک ہے نا؟ تو انشاءاللہ اے پئے اساں ہولے ہولے ہݨ اس دی کیئر ہی کریسوں تے ایندی مزید جیڑھا نا جی، خوبصورت قسم دی جیڑھا نا قبر ہی بݨیسوں۔ بݨیسوں۔ جی، جی، ہولے ہولے انشاءاللہ ایندا ہݨ نظام کریندے پئے۔ ٹھیک ہے جی۔ جی، جی۔ اے بزرگاں دے دور توں آندا پیا جی۔ ایݙوں ایݙوں چوہاں پاسوں پاݨی ہوندا ہئی، لیکن اتھاں قبر دے نزدیک پاݨی نہیں آندا۔ پاݨی نہیں۔ پاݨی نہیں آندا۔ جی ہاں۔ اے دربا، اے دی نشانیاں نے، اے چیزاں جیڑھے نا جی۔ اتھوں پچھاں پاݨی، سارے پڑوسی بیٹھے نا جی، اے کتنی اچی جگہ ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اچی جگہ تک پاݨی چڑھ ویندا ہے۔ چڑھ ویندا ہے۔ لیکن ایں قبر دے نزدیک ایکوں نہیں چھوندا۔ نہیں چھوندا۔ یعنی کہ او حکمت خدا ہئی، ہاں۔ اور معجزہ ہئی کہ اے ڳالھ میں بزرگاں کول سݨی ہے۔ ہاں، اے چیزاں جیڑھا اتھاں لنگھدا ہے نا پاݨی۔ جی ہاں، جی ہاں، جی۔ ٹھیک ہے۔ اے سارا پاݨی ہے جی، اے دریا ہے، اے توڑو توڑ سارے گھر، سارے جتنے بھی ہن، اے سارا دریا ہے۔ ہاں، ہاں۔ اور بندہ ٻݙ ویندا ہے، اتنا پاݨی ہوندا ہے۔ پاݨی ہوندا ہے۔ لیکن ایں جگہ دے اتے پاݨی نہیں چڑھدا۔ اے معجزہ ہے انہاں دا۔ اے معجزہ۔ جی، جی۔ ہاں، پاݨی دے قبر اتھوں بندے جیڑھے نا جی، تھوڑے تھوڑے مقصد ہے موٹیویٹ تھیندے تھیندے، انہاں وجہ توں جیڑھا نا جی، انہاں ایکوں منیا کہ واقعی پیر ہے۔ پیر ہے۔ جی۔ ہاں، نہیں تاں یعنی کہ ہݨ جو سڑک کتنی اچی پئی ہے ساݙے۔ ایں تقریباً 7 توں 8 فٹ جیڑھا نا جی۔ میڈیکل ہے۔ 7 توں 8 فٹ جیڑھا نا جی، او جھا اچی ہے، ہاں۔ میڈیکل والی۔ ہاں، ہاں۔ لیکن 7 توں 8 فٹ ݙیکھو تے اے ݙیکھو کتنی مقصد ہے جھکی جھا ہے۔ اتھاں پاݨی نہیں چڑھدا۔ گھر ݙیکھو، اے کتنی اچلی۔ جی، اے حالانکہ اساں 5، 5 فٹ اساں اپݨے گھر دا بھراں کرائے۔ ہاں۔ 5، 5 فٹ کم از کم۔ ہاں، ہاں، ہاں۔ لیکن اے جھا وت ہی اونویں جھکی پئی ہے۔ ہاں۔ تے پاݨی اتھاں ایں نزدیک نہیں کراس کریندا۔ جی ہاں۔ اے خجی وی انہاں دا ہک مقصد ہے جیڑھا نشانی ہے۔ اے جتنے اندھار، مینہ، جھڑ آون، اے نہیں ڈھاندی۔ اچھا۔ ایسی مضبوط یعنی کہ ہے، ہاں۔ جی، جی۔ جی، جی۔ ناں سئیں اپݨا ݙسیسو چا۔ سید شاہ۔ اسے دے نال ہی تساں ممتاز شام کوں ݙیسو اجازت۔ جی، جی، ٹھیک ہے۔ نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال حاضر خدمت تھیسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، مہربانی جناب۔ شاہ جہان صاحب، مہربانی۔ جی، بھلا ہو۔ شکریہ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے جی۔ اچھا، تساں اپیل کریندے پئے وے، ݙسو۔ ہاں، ݙساؤ۔ اگر ہو سڳے، جتنی ہو سڳے انہاں دے نا، کیونکہ خستہ حالت ہے دربار دی۔ ہاں۔ اور ساݙیاں ہی منتاں پڄدیاں ہن اور ساݙیاں آساں مراداں پوریاں تھیندیاں ہن، تو کوشش کرݨی چاہیدی ہے بھئی انہاں دے مزار کوں بݨا کے رکھوں، صاف ستھرا انہاں دا ماحول ہووے۔ ہاں۔ میں کجھ کوشش کیتی ہے، کاوش تھوڑی ٻہوں کیتی ہے۔ پہلے ہک واری اساں بݨوایا ہے، لیکن میݙا دل ہے ایندے تے نا اتے ساری ٹائل وغیرہ لا ݙیوں۔ ٹائل وغیرہ لا۔ میں انشاءاللہ آپ جو بھرساں، جتنا بھرساں، ہاں۔ آپ وی ݙیساں۔ دیوار اچی کیتی ونڄے۔ ہاں، دیوار اچی۔ دروازہ چھوٹا لڳ ونڄے۔ صرف سارے نال تعاون ہووے تھوڑا جیہاں۔ اگر میݙے اپݨے حساب، مالی حالات بݨ ڳئے تاں میں آپ بݨا ݙیساں۔ اچھا، اچھا۔ چندے دی کوئی نہیں۔ مثلاً جو صاحب استطاعت ہن، ہاں، ہاں۔ دربار دی کیونکہ حالت تہاݙے سامݨے ہے۔ سامݨے۔ ہاں۔ میں انہاں سارے کوں ݙکھا رہے ویور۔ مہربانی فرمائیسو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، اسے دے نال ہی ممتاز شام، کیا ناں ہے؟ فیضان حیدر۔ فیضان حیدر اور سید شاہ جہاں۔ سید شاہ جہاں کوں ݙیسو اجازت۔ جی مہربانی۔ اللہ حافظ۔ اے جی پیر دی مزار تے سب توں پہلے علم پاک دی زیارت، اس توں بعد میں ݙساواں ہا۔ او کیڑھی منت ہے، پراٹھے میں شیئر کر سڳداں، تہاکوں ݙکھا سڳداں کہ کیویں کیویں پراٹھے کیڑھے کیڑھے، کیویں کیویں پکے ہن تے او منت کیویں۔ تاں پیر سائیں، تیری میں منت من ڳیا ہامی، تے او میری منت قبول کر گھدی ہے، تے میں دلی طور تے تیں تے مطمئن وی ہاں، تے تیں تے راضی وی ہاں، تے تیں تے خوش وی ہاں۔ تے جیویں توں لوکاں دیاں مراداں منتاں پوریاں کریندیں، اونویں تیں میݙی پوری کیتی ہے، تے اللہ تیکوں جنت فردوس عنایت فرماوے۔ اساں تاں ایہا دعا کر سڳدے ہیں، تے اڳاں تیݙا یعنی کہ سدھ کرے۔ تے ایویں ریت توں لوکاں دیاں منتاں پوریاں کریندا رہویں، تے لوک تیݙے کول آندے رہون، تے بہاراں تے اے خوشیاں آلے میلے لڳے رہون۔ تاں منت میری فالوور تھی ڳئی ہے پوری، منت ہو ڳئی ہے مکمل۔ تے باقی اگر کوئی 2022 دے وچ لوڑ پئی تاں اساں پیر صاحب کول آسوں منت منݨ واسطے۔ تے انڈا اتھاں رکھ چا۔ تے اے فالوور جیڑھے چھے یعنی کہ منی ہوئی ہئی، تے او تہاکوں اساں ݙکھیندے ہیں کہ بھئی، ہک منٹ، ٻیا انڈا میݙا پکا ہویا ہوسی، او یعنی کہ نا، او اوندے وچ ہوسی روٹی تے، او ٻاہر کڈھے۔ اے پکا ہویا ہئی انڈا، یعنی کہ وصلاں والا انڈا، ٹھیک ہے۔ تے سارے جیڑھا گھیو کونی ہوندا، گھیو مہانگا ہے نا۔ تے اے پکے ہوئے انڈے، تے اساں ہݨ کھاندے پئے ہیں، کریندے پئے ہیں ناشتہ۔ تے ناشتے توں بعد انشاءاللہ تعالیٰ تہاݙے نال ملاقات ہوسی۔ تے اساں انشاءاللہ تعالیٰ ناشتے توں بعد تہاکوں ملسوں۔ گوڑی ختم کر۔ کتھے گوڑی؟ اے پی۔ پیر، تلے اتے چڑھ ونڄاں۔ توں ساری تریمتیں تے نہ چڑھ ونڄیں۔ گھوڑی اڳلے پیرا کتھے آ؟ گھوڑی کیٹی تے گھناں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ میرا کریم اللہ، جیڑھیاں ساݙیاں نیک حاجات ہن، اپݨے دربار قبول تے مقبول فرما، مزید توفیقات اضافہ فرما، پنج وقت دا نمازی بݨا تے ساݙے حال تے رحم و کرم فرما۔ اور جیڑھے ویڈیو ݙیہدے ٻیٹھن، انہاں دی وی جیڑھے دلی خواہش ہے، میرا پیر سائیں، اے تیری مزار تے آسن، پراٹھے چا کے اور میکوں نال گھن آسن، تے انہاں دے جیڑھے کوئی منتاں مراد ہوون، دل دے وچ نیک خواہش ہووے، تاں میرا پیر، صدقہ پنجتن پاک دا، صدقہ اہل بیت دا، صدقہ 12 امام 14 معصومین علیہ السلام دا، انہاں تمام دے جیڑھے نیک خواہشات ہن، اپݨے دربار قبول تے مقبول فرما۔ پنج وقت دا نمازی بݨا، اچھا انسان بݨا، لائق بݨا، والدین دا فرمانبردار بݨا۔ تے ساری منت پوری ہو چکی ہے میرا پیر، تے ساری منت وی اپݨے دربار قبول تے مقبول فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، بحق محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ اے ہے جی پیر سوہݨے دی مزار، تے ڄلدے پئے ہیں ہݨ بور دے اتے۔ تے جیڑھا میرا دوست ودا سجا ݙاتری نال چا ودا ایں کپڑا گھا، تے ڄلدے پئے ہیں۔ اے جیڑھا دھاڳا ہے نا، اے دھاڳا اس واسطے میچا سے بھئی اے بندہ ڳل اچ پیسی چا، ٹھیک ہے، تے اوندے نال کجھ نہ کجھ بندے کوں حوصلہ افزائی تھئی رہسی۔ پیر نال یعنی کہ کنیکٹ رہسی۔ اے ہک لنک ہے۔ وائی فائی۔ اے دھاڳا پیر نال ہک لنک ہے۔ اے ڳل اچ پاتی رہسو نا، پیر دی یاد تہاکوں آسی رہندی تے پیر کوں تہاݙی یاد آسی رہندی۔ تے مزید ہی رابطہ رہسی تاکہ ولا اڳلیاں جیڑھیاں منتاں ہن، تاکہ او جیڑھے بندہ منݨ آسی، تاکہ او ہی تاں پوریاں تھیندیاں ہوون نا نال نال۔ تے اساں ویندے پئے ہیں جی اپݨے بور دے اتے، ساݙا جیڑھا بور ہے، اوکوں سݙیندے ہن ڄول کھوہ۔ اساں ڄول کھوہ تے ویندے پئے ہیں، تے اتھاں کپیسی ہے گھا، تے کش کش رکھی پئے وے؟ ݙو منجھی، ݙو ڳائیں۔ ݙو منجھی تے ݙو ڳائیں رکھی پئن۔ میکوں اے ڳالھ یاد آ ڳئی ہے۔ تے گھا اے منگے تنگے تے سارا ݙینہہ پنا کے دراں۔ انہاں اپݨا گھا کونی پایا۔ کہیں ویلے کتھوں کپیندا، کہیں ویلے کتھوں کپیندا۔ میکوں پیر دی مزار دی ڳالھ یاد آ ڳئی۔ ہک پیر دی مزار دے اتے ہک ٻڈھڑی تریمت کریندی پئی ہئی زیارت۔ تے او کھڑوتی پیر دے نا مزار دے اتے وی ہتھ رکھ کے جھکی کھڑوتی ہئی۔ پچھوں ہک آیا اندھا، اندھا آیا نا، او نا اوں تریمت دی نا پچھلی جیڑھا پیچھا ہے نا، اوندی زیارت کرݨ لڳ ڳئی۔ ٻڈھڑی میں سر چایا، اوں آکھیا، تیکوں شرم نہیں آندی؟ پیر دی مزار دے اتے توں اے کم میں کریندا کھڑا ہے۔ تے اوں آکھیا، اڳے میں پیراں دیاں مزاراں ایݙیاں کولیاں نہیں ہوندیاں۔ تے او گھا کپی ٻیٹھے وے۔ اے فالوور دوست ہن۔ اے مول تے گھا کپیندا ٻیٹھا ساجد۔ میرا بھرا اپݨے بھرا دے کم ݙے ڳئے، ویڈیو بݨدی پئی ہے۔ ݙو پٹھان گھا کپیندے ٻیٹھن تے ݙے ڳئن۔ اے یعنی کہ ترے پنڑیاں تیرا بھرا گھدی ویندے احمد، تے ہک پنڑی جنے او پٹھان گھدی ویندے۔ اے تھوڑی لک کیتی ویندا وے، تے ایکوں سمجھا گھنو۔ ساجد ویڈیو ݙیکھسی۔ اچھا، نہیں ݙیہدا تاں میں ݙکھا ݙیساں۔ بتی بند کریساں۔ بݨیساں نا ویڈیو۔ ہاں، کݙوں جلو؟ ہاں، ایݙوں شاٹ جلدے۔ جلدے پئے ہیں۔ ساݙا قسم ہے فل دیسی ماحول ہے۔ کیا ناں ہے خان تیرا؟ تیرا ناں کے؟ ناں ݙسا، کھڑالے۔ تے جلدے پئے ہیں بور دے اتے، اتھاں ونڄ کے تے ولا ویڈیو شوٹ کریسوں۔ سارے نال رہسو، ویڈیو ساری ݙیکھسو مکمل۔ پہنچ ڳئے ہیں ویور، جتھوں اساں گھا کپݨا ہئی۔ تے او ݙیکھو، او میرا دوست گھا کپیندا ٻیٹھا ہے تے ٻئے دوست گھا کپیچ کے رکشے دے اتے لوڈ تھیا کھڑوتا ہے۔ تے جلدے ہیں اوں جھا دے اتے، تہاکوں ݙکھیندے ہیں۔ ہاں، باقی پچھے پیٹر چلا پئے، کݨک کوں پاݨی لڳا پئے، کݨک تقریباً ہتھ جیڑھی تھئی پئی۔ تے اے رکشہ پھٹے والا اساں گھدی ودے ہیں۔ اے پہلے گھا کپا پئے دوست دا، او بور چلائی کھڑوتا ہے، پاݨی لئی کھڑوتا ہے تے اساں اے گھاہ کپیندے ٻیٹھے ہیں۔ ٹھیک ہے جی، اے ساݙا ماحول ہے جی۔ سویرے سویرے اے گھاہ کپیندا رہندا ہے۔ ہک ݙو ڳئیاں رکھی پئی ہے، گھاہ اے مُل نہیں گھندا تے سارے دوستاں کوں ذلیل تے خوار کیتی رہندا ہے۔ کہیں ویلے کہیں کولوں گھاہ منگدا ہے تے کہیں ویلے کہیں کولوں منگدا ہے۔ اگر مُل گھنسی سہی تاں زیادہ توں زیادہ مرلہ یا 2 مرلے، اس توں اتے نہیں گھندا۔ باقی اوندی چوری اوندے کول گھاہ کپی رہندا ہے، یعنی کہ 5 مرلے، 3 مرلے گھنسی نا، ٹھیک ہے، 3 مرلے کھوائیں تاں 3 مرلے ݙو چوری تے کپیسی اوندے مالک دے۔ ہݨ ایکوں مُل نال کوئی نہیں ݙیندا۔ اے ہئی اڄ دی ویڈیو، اے ہئی اڄ دا ولاگ۔ تے ولاگ ایہو ہئی، ساݙی منت ہئی، منت پوری تھی ڳئی۔ تے ڳئے ہاسے منت ادا کرݨ، تے ناشتہ کیتا سے ناشتہ۔ تے ہݨ اسے دے نال ہی ممتاز شام اور میرا دوست سجاد حسین اور شعیب گاندھی ساکوں ݙیسو اجازت۔ تے نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملسوں۔ اس وقت تک اللہ حافظ۔